جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين سنڌين جي فيمس مٺائي معجون جيڪو ڏاڍو ٽيسٽي ٺهندو اور گڏو گڏ طاقت سان ڀرپور آهي. اسٽيپ باء اسٽيپ مان توهان کي ٻڌائيندس ته پرفيڪٽ معجون گهر ۾ ڪيئن ٺاهجي. ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو. ساڳي ريسپي هنديء ۾ مان پنهنجي چينل هنر مسڪان ڪا تي به وڌي آهي جنهن ۾ مان صرف هنديء ۾ ريسپيز وجهندي آهيان اور هن چينل تي مان سنڌيء ۾. ويڊيو پسند اچيو ته لائيڪ ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن، سنڌي ڪلچر هجي، اسان جي ريتي رسمون هجن، هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان، ڏڻ وار هجن، ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ، هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسپي هاڻي شروع ٿا ڪيون پيا. ته جن شين جي ضرورت پوندي هڪ هڪ ڪري مان توهان کي سڀ ٻڌائيندي ويندس. سڀني کان پهريون مان هتي کنيا آهن اخروٽ. 125 گرام آهن يعني اڌ پاء. اخروٽن کان پوء اسان کڻنداسين کاڄا، ڪاجو، اهي به اڌ پاء آهن يعني 125 گرامس. گڏ کنيا آهن پستا ۽ باداميون، اهي به 125 گرام. ان کان پوء کونر 100 گرام. ايڊيبل گم چئبو آهي جنهن کي. داڻن جو مغز 100 گرام. ڪشمش 50 گرام. ڪشمش کان پوء کڻڻي آهي خسخس 50 گرام. ننڍا ڦوٽا يعني الائچي 25. ان کان پوء ڏونگي يعني ڊرائي ڪوڪونٽ 250 گرامس کڻڻو آهي، 250 گرام. شوارا يا ڊرائي کجور جنهن کي چئبو آهي. ڏيڍ پاء مطلب 375 گرام. ڦڪو مائو 200 گرام. ۽ گڏ کڻڻو آهي اٽو 100 گرام. کنڊ 400 گرام، ڪٽوري ۾ اگر توهان ماپيندو ته هڪ وڏو ڪٽورو ڀريل، اور گيهه 200 گرام. جيڪي شوارا آهن انهن کي اسان کي پيسڻو آهي ته ان کي مڪسي جار ۾ اسان پيسي وٺنداسين، بلڪل پائوڊر فارم ۾ ڪرڻو آهي. اور جيڪي ڊرائي فروٽس آهن ڪاجو، بادام، اخروٽ اور پستا، انهن کي اسان ننڍو ننڍو ڪٽي وٺنداسين. ڏسو هتي مان سڀ ڊرائي فروٽ جيڪو آهي ڪٽي رکيو آهي. ان کان پوء جيڪي پستا آهن اور باداميون هڪ هڪ چمچو اسان هڪ پليٽ ۾ اهو ڪڍي رکنداسين، پوء گارنشنگ لاء يوز ڪنداسين يعني ڊيڪوريٽ ڪرڻ لاء. ڊرائي فروٽ ڪٽي رکيو آ، شوارا به پيسجي ويا آهن. ڏسو بلڪل چورو ٺهيل آ. هاڻي کڻنداسين اسان هڪ وڏو باسڻ، گينڊي يا ٿال. ان ۾ هڪ هڪ ڪري سڀ سامان وجهنداسين. پهريون پيسيل شوارا، ان کان پوء ڊرائي فروٽس وجهنداس جيڪي اسان ڊرائي فروٽ ڪٽي رکيا آهن، اخروٽ جيڪي اڌ پاء آهن، کاڄا اهي به اڌ پاء آهن يعني 125 گرام، باداميون، پستا وجهنداس، ان کان پوء وجهنداس ڪشمش. ڪشمش جي ڪوانٽيٽي 50 گرام خالي کڻڻي آهي. ان کان پوء وجهنداس خسخس. ڪشمش کان پوء وجهنداسين اسان ان ۾ خسخس، اها به 50 گرام آهي. ڏونگي يعني سڪو ناريل اور گڏ کڻنداس ڦوٽا. انهن ٻنهي کي اسان کي پيسڻو آهي. ڏسو مان ڏونگهي کي پيسي رکيو آ. اهو به اسان ڊرائي فروٽ سان گڏ مڪس ڪري ڇڏينداس. هاڻي کڻنداسين اسان کونر جنهن کي اسان ايڊبل گم چوندا آهيون. ان کي اسان کي ڪرڻو آهي فرائي. کونر کي هميشه سچي گيهه ۾ فرائي ڪبو آهي ته ٿورو سچو گيهه کڻنداس جيڪا اسان ڪوانٽيٽي ڪڍي رکي آهي 200 گرام. ته گيهه کي گرم ڪنداس چڱي طرح ان کان پوء ان ۾ وجهڻي آهي کونر ۽ ان کي ترينداس اسان جيئن سابوداڻا تربا آهن ته اهي ڦنڊجي ويندا آهن ان وانگر هيء کونر به جيڪا آهي ڦنڊجي ويندي آهي. سڄو هڪ مهل نه وجهي ڪري ٻه دفعا اڌ اڌ ڪري وجهي ڪري اسان هن کي فرائي ڪنداسين. باهه کي مان هتي سم رکيو آهي نه ته هيء ٻاهران ته برائون ٿي ويندي پر اندر ڪچي رهجي ويندي. چڱي طرح ڪوڪ ٿئي ان جي لاء باهه کي بلڪل سم تي رکي اسان هن کي فرائي ڪنداس. ڏسو هيء کونر جيڪا آهي ترجي وئي آهي. ان کي اسان هڪ بائول ۾ ڪڍي رکنداسين هاڻي. اهڙي نموني سڄي کونر کي تريو آهي مان. ان کونر کي اسان کي پيسڻو آهي ته مڪسي جار ۾ اسان ان کي پيسينداسين اور ڏيکاريان مان ڏسو ان کي جيڏي مهل اسان ترينداسين نه ته ڪيئن فلفي آهي مطلب اندر ڪچي نه هوندي. بلڪل چورو ٿي ويندي. ان کي پيسي سنهو ڪنداسين صفا. ان کي به اسان ڊرائي فروٽ سان گڏ مڪس ڪري ڇڏينداسين. انهن سڀني شين کي اسان کي ڪرڻو آهي هاڻي مڪس ته ان کي چڱي طرح پهريون مڪس ڪري وٺنداسين جيئن ايونلي اهو مڪس ٿي وڃي. اهو مڪس ٿي ويو آهي. هاڻي واپس کڻنداسين اسان سپري يا وڏو ڪو باسڻ ان ۾ وجهنداسين گيهه سچو گيهه جيڪو اسان باقي بچائي رکيو هوسين اهو وجهنداسين. گيهه کي چڱي طرح گرم ڪنداس اور ان ۾ وجهڻو آهي اسان کي اٽو. اٽي کي ڀڃڻو آهي ته 100 گرام مان هتي اٽو کنيو آهي. جيئن اسان مٺيا ٺاهيندا آهيون يعني لڏون ٺاهيندا آهيون ته ان ۾ ڪيئن اٽي کي ڀڃندا آهيون ته ان وانگر اسان هتي اٽي کي ڀڃنداسين. اور ان جو ڪلر ڏسڻ جي لاء به ڪلر برابر ڀنجو آهي ڪي نه ڀنجو آهي ان جي لاء مان توهان کي ٽرڪ ٻڌائيندس. اور ان ۾ اسان کي وجهڻو آهي مائو ته مائو ريڊي ڪري رکڻو آهي ڦڪو مائو وجهڻو آهي 200 گرام. ڏسو هاڻي اٽو ڀنجي ويو آهي لڳ ڀڳ ته ان کي چيڪ ڪنداسين اسان. ان جي لاء اسان استعمال ڪنداسين پٽاٽي جو. پٽاٽي جي ڪلر سان اسان ڪلر چيڪ ڪنداس. اهو اڃا هلڪو ڀڃڻو پوندو ڇاڪاڻ ٿورو لائيٽ آ. سو هي لڳ ڀڳ ٿي ويو آ. هاڻي هن ۾ وجهنداسين اسان مائو 200 گرام ڦڪو مائو. ان کي چڱي طرح مڪس ڪنداسين. جيڪي به ڳوڙها هوندا اهي اسان ڀورينداسين هن کي جيئن ايونلي هڪ مڪسچر ٺهي وڃي. باهه کي بلڪل سم رکڻو آ. ڏسو هي لڳ ڀڳ مڪس ٿي ويو آ چڱي طرح. ان کي واپس اسان هڪ دفعو پٽاٽي سان چيڪ ڪنداس. مائو وجهڻ کان پوء هي پٽاٽي جي کل کان ٿورو ڊارڪ هوندو، مطلب اسان جو هتي اٽو چڱي طرح ڀنجي ويو آهي. جيڪو اسان ڊرائي فروٽ مڪس ڪري رکيو هوسين اهو سڄو ڊرائي فروٽ اسان هن ۾ وجهنداسين. هتي مان گئس بند رکي آهي ته هن کي چڱي طرح مڪس ڪنداس جيئن اهو ايونلي مڪس ٿي وڃي. ان کي اسان پاسيرو ڪري رکنداس. هاڻي ان کان پوء ٺاهڻي آهي اسان کي چاشني. ته هڪ باسڻ کڻنداس ان ۾ وجهنداسين اسان 200 ايم ايل پاڻي يعني هڪ ڪوپ اور گڏ وجهڻي آهي ان ۾ کنڊ هڪ وڏو ڪٽورو ڀريل جيڪا آهي 400 گرام. ان کي مڪس ڪندا جيئن کنڊ جيڪا آهي رجي. ان کي ٽڪائڻو آهي. جيئن جيئن ٽڪائينداسين کنڊ رجندي ويندي اور کنڊ ۾ ڪجهه ڪچرو هجي يا ڇا ته ان جي لاء اسان کير جو استعمال ڪنداسين. کير وجهنداس ان کي ٽڪائڻو آهي گج مٿي ايندي جنهن ۾ اگر ڪچرو هوندو ته اهو اسان ڪڍي وٺنداسين. اور هڪ تار جي اسان کي چاشني ٺاهڻي آهي ان کان وڌيڪ نه. پنجن کان ست منٽ لڳندا هڪ تار جي چاشني ٺهڻ جي لاء. جنهن سپري ۾ اسان ڊرائي فروٽ اور اٽو مڪس ڪري رکيوسي اها گرم گرم چاشني جيڪا آهي ان جي مٿان وجهڻو آهي. باهه کي مان هتي بلڪل سم رکيو آهي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين اور لڳ ڀڳ پنجن کان ست منٽ ان کي اسان ڀڃنداس. ڌيان رهي جيڏي مهل چاشني ٺاهجي ٿي ته اها اسان کي برابر ٺاهڻي آهي. هڪ تار جي چاشني ٺاهينداسين. چاشني اگر وڌيڪ پڪي هوندي ته معجون جيڪو آهي ڪافي ڪڙڪ ٺهندو آهي اور اسان هتي جيڏي مهل ڀڃون ٿا اوڏي مهل به پنجن کان ست منٽ ڀڃڻو آهي اور باهه کي سم رکي ڪري تيز باهه تي ڀڃنداس ته ان ۾ به معجون جيڪو آهي ڪڙڪ ٺهندو. لڳ ڀڳ ست منٽ هتي مان ان کي ڀڃيو آهي. اهو برابر هاڻي تيار ٿي ويو آهي. ان کي اسان وجهنداسين هاڻي ٿالهه ۾ يا ٿالهيء ۾. ان کي اسان پهريون گيهه هڻي وٺنداس. ان کان پوء سڄو اهو مڪسچر جيڪو آهي ان تي وجهي ان کي سيٽ ڪرڻو آهي. ان کي گلاس سان يا ڪٽوريء سان اسان لسو ڪري وٺنداس اور چڱي طرح پريس ڪرڻو آهي جيئن چڪي جيڪا آهي ڪٽڻ مهل ٽٽي نه ته ان جي ڪري گلاسڙي سان يا ڪٽوري سان ان کي چڱي طرح پريس ڪنداس. مٿان وجهنداسين پستا اور باداميون جيڪي اسان الڳ سان ڪڍي رکيون هيون. ٿورو سو وري پريس ڪنداس جيئن اهي به ان تي چپڪن. ان کي اسان اڌ ڪلاڪ رکنداسين سيٽ ٿيڻ جي لاء. اڃا معجون بچيو آهي ٿورو مون وٽ ته اهو مان ٿالهي ۾ سيٽ ڪري رهي آهيان. ته جيڪا ڪوانٽيٽي مان ٻڌائي آهي ان مان لڳ ڀڳ ٻن کان اڍائي ڪلو معجون ٺهندو آهي. ان کي اڌ ڪلاڪ رکڻ کان پوء ان تي اسان نشان ڪنداسين. ان کي ڊائمنڊ شيپ يا اسڪوائر شيپ ۾ اسان کي ڪٽڻو آهي. ته هاڻي صرف ڪٽينداس نه، اڌ ڪلاڪ کان پوء خالي نشان لڳائڻا آهن، ان کان پوء ان کي اسان کي ڍڪي ڪري رکڻو آهي. جيئن مان ٻڌايومانو توهان چاهيو ته ان ۾ چورس ٽڪيون به ٺاهي سگهندا آهيو يا ڊائمنڊ شيپ. ته هتي مان ڊائمنڊ شيپ ٺاهي رهي آهيان. ٿالهي تي به ان طرح نشان لڳائي ان کي اسان ڍڪي رکنداس. رئي جو يا نيٽ واري ڪپڙي جو استعمال ڪنداسين. ٽي چار ڪلاڪ ان کي ڍڪي رکڻو آهي. پنکو نه استعمال ڪرڻو آهي. ائين ئي ان کي ٿڌو ٿيڻ ڏينداس جيئن اهو چڱي طرح سيٽ ٿي وڃي. ان مان پوء اسان ان مان چڪيون ڪڍنداس. اهو اسان جو معجون تيار ٿي ويو آهي. ڊرائي فروٽ سان کور سان ڀريل جيڪو ڏاڍو ٽيسٽي ته آهي گڏو گڏ طاقت وارو به آهي. ڏسو چڪيون به ڪيڏيون برابر نڪتيون آهن. مان توهان کي هڪڙو پيس ٽوڙي ڏيکاريان ٿي پئي. ڏسو اندران به ڪيڏو سافٽ آهي. صرف ڌيان رکڻو آهي جيڏي مهل اسان ٺاهيون ٿا ته چاشني برابر ٺاهڻي آهي. اور اهي پيسز جيڪي آهن اسان ايئر ٽائيٽ ڪنٽينر ۾ بند ڪري ڪافي ڏينهن لاء رکي سگهندا آهيون. ته هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو. اهو اسان جو سنڌي معجون تيار آهي. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيس بڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.